ضرب الله مثلا رجلا فيه شركاء متشاكسون ورجلا سلما لرجل هل يستويان مثلا الحمد لله بل أكثرهم لا يعلمون۔ بیان کت اللہ ءَ درور ہنچیں غلامیے کہ آئی تہا بازیں مڑوکیں شریدار ہست و یک دگہ غلامیے کہ آ تیوگا یکیگ انت۔ آیا اے دوئیں درور ءِ تہا برابر انت؟ دراہیں توصیف اللہ ئیگ انت، بلے آیانی گیشتریں سرپد نہ بنت۔ ایشی تہا مشرک ءِ کہ گوں اللہ ءَ دگراں شریدار جوڑ کنت و ہما موحد ءِ درور مثال بیان انت کہ آ ایوکا اللہ ءِ بندگی ءَ کنت و آئی تہا ہچ کس ءَ شریدار جوڑ نہ کنت۔ بزاں انچو کہ ہما غلام کہ آئی شریدار و واجہ باز آں و دراہ مڑوک آں و ہما غلام کہ آئی واجہ یکے و سلامتیں واجہے یک وڑ بیت نہ کناں، ہمے وڑا مشرک و موحد یک وڑ بیت نہ کننت۔